جی بشیر، اے ڈونگی ءِ ویل کدی پیش اتکگ؟ جی بالکل، اے جیکب آباد ءِ تاجو دیرو تھانہ حدود ءِ علاقہ شیراں پوران پلا ڈاکواں کہ استیں ہما درب بند کھزے، ناکہ بندی ءِ قسم ءِ کھزے، ہماندا کہ استیں مزنیں گاڑی والاں لٹ پھل کھنغا ای پھرا پنچ گاڑی ءِ مزدا ءِ کہ استیں ہما ڈرائیوراں ہما اغوا کھزو برتگاں۔ جنیں کہ پیسر اطلاع ملست ایس ایس پی جیکب آباد ءِ کلیم ملک ءِ ہمے گوشگ ءَ ما ہمائی جدی جست کھزیں تو ہمائی ہمے گوشگ ءَ اطلاع ملگ ءَ پھرا کہ استیں علاقہ ءَ ما ناکہ بندی کھزیں، ہما ضلع شکارپور ءِ علاقہ جہانوا بدھائنگا ہماندا ناکہ بندی پھرا پولیس ءِ ڈاکو تا کہ استیں مزنیں دیراں تک ہما شدید کہ استیں فائرنگ بیثہ، نتیجہ ہم ہما ڈاکواں کہ استیں چیار ہما مزدا ڈرائیوراں تے اشتے ہما پولیس ءَ بازیاب کھنائینتاں۔ جدیں تے یکے کہ استیں ہما ڈاکواں کہ استیں ہما یار مزدا ڈرائیور ءَ را اغوا کھزو برتگاں۔ جدیں تے ایس ایس پی حمید گوشگ ءَ اے ٹیم آں دے علاقہ ءَ کہ استیں ناکہ بندی بیثی ایں، وقفہ وقفہ کہ استیں ڈاکو ءِ پولیس مقابلہ کہ استیں ہما درمیان فائرنگ بیگیں ہما مغویار دے ایس ایس پی جیکب آباد ءِ ہمے گوشگ ءَ جلد از جلد کہ استیں ما بازیاب کھنائینوں۔ جی بانک۔ بشیر بلوچ، ہمے جو آوار جنگ بوتگ ءَ ڈرائیور آیانی چے گوشگ ءِ حوالہ ءَ چے؟ جی بالکل، ہما جدیں ڈرائیوراں جست کھزیں، ہما ڈرائیوراں بازیاب بیثیں، ڈرائیوراں دے ہمے گوشگ ءَ ہما کہ استیں لوڈڈ گاڑی اساں، ہما کہ استیں اگا سندھ طرفا روغا اساں، جدیں تہ شف اندھیری ہمے کہ استیں ہما فائدہ زڑتو ہما دگ بند کھزو نشتیا، ہماندا مزنیں مزنیں کہ استیں روڈ سرا پتھر ایر اساں، ہمائی وجہ ءَ ما اوشتاتگیں، جدیں کہ استیں ہما مئے سرا ڈاکواں تشدد کھزو، ہمائی پھرا مئے قیمتی سامان، پیسو، موبائل وغیرہ ہما کل سے پھلغ ءِ پھرا کہ استیں مارا ہما مغوی ڈرائیوراں گوشگ ءَ مارا پھرا کہ استیں ہما اغوا کھزے۔ جی۔ باز باز منتوار آں۔